أهلاً هابي باديز معكم مجدولين سبيسيالست نوتريسيون سبورتيف كوتش دونترينمون فونكسيونيل معايا اليوم مجدولين مع تشامب سيزون 2 هذا الابيزود سبايسي سبايسي معايا السي عبدو هلالي اكس كومبيتيتور كوتش ديال لي زاتليت كبار اللي كنشوفو دابا الساحل المغربيه في البودي بيلدينغ فالسي عبدو هاد لا سيونس هادي وهاد الابيزود غتكون اكسيبسيونيل ديجا سيزون 2 ديال مجدولين مع تشامب اكسيبسيونيل لو نيفو غادي كيطلع صافي انورميمون بليزير اكس باغا تريني معاك دوبي تري لونتون ديما كنتلاقاو غير في لي زيفينمون ما كنترينيوش مي اليوم غادي نترينيو مرحبا بك On va essayer de faire une séance, Inch'Allah, bihawilna. On va faire un mélange de l'dhar. On dit le dhar, puisque l'adrat tounaïa, c'est les brachiales biceps, on va attaquer les biceps et les épaules postérieures, Inch'Allah, bihawilna. Comme ça, on a une combinaison complète. De toute façon, on va regarder les réseaux sociaux de Abdou Hilali et on va attaquer cette séance. Et j'ai un dit. Winter season. Je vais vous donner une séance de l'adrat tounaïa. انايا اي غنقولي شنو هو اول اكزرسيس باش غادي نانتاكيو ديريكتومون شوف هاد لا سيونس بغيتكم تركزوا وتقيدوا ها سي با ايفيدون ما كنلعبوش دابايا شنو غادي يكون عندنا دابا سي عبدو اون فا كومونسي بار واحد الاكزرسيس اللي هو ضروري بالنسبه وصالح للناس لا لي زانترميديير لا لي افونسي ولا حتى لي ديبيتون فا كومونسي بار ان اكزرسيس دو ديتيرمون بور شوفي بور باسي ان بو دو سون لي فيبر اي اون ميم طون لو ستريتشينغ اللي هو مهم جدا في البدايه ديال الحصه كوم سا اون les blessures. En fait, on va chauffer l'abdo à chaque fois. Attendez la démonstration, on va l'appliquer. Dès que ça, on attaque l'exercice, on prend haka au fur et à mesure. Ah, je zouine, fait le concept, c'est que malgré un abdo qui te fait rage, déjà, zouine. Qui fait tout, qui dit. Vous êtes n'importe mais aussi qui fait. Ok. Mais un les bonnes personnes, c'est très important. C'est très important. Ça, alors il faut attaquer cette chose habile, c'est très fort. Chauffe un gel, chauffe un arbre, chauffe. Avant de dire, avant de faire la vidéo, rabbi le alam, voilà que chauffe. Vous allez bien comprendre. Et c'est bien que j'ai cette loquita. Il rentre nous faire un abdo parce que Radit fait بزاف د الحوايج ومن هاني حتى نتوما غتولي تخدموا واحد لا لوجيك اشنو خصني نتبع باسكو هادي جو بونس كاينه ريسبونسابيلتي عندنا مي حتى نتوما اون طونك بنادم اللي تيتفرج تحس بداك شويه ديال ريسبونسابيلتي ديال اشنو خصني نتفرج ونعزل شنو نتفرج اي فو كومبروندر باسكو كونت اون كومبرون لو موفمون كنعرفوا راسنا شنو كنديروا اون ابليك با واحد لو بروتوكول كيعطيه لك شي واحد دير هادي جبد دير فعل مي تو سي با اكزاكتومون سكو تو في الوغ يا با اون كونيكسيون ديال المايند مع الموسل كو تو سيبل هي juste un 60% de réponse. Alors, on va commencer par cet exercice. C'est un tirage de poulie. Il faut juste bien savoir positionner le dos. Le lombaire, je vais vous donner une astuce qui dit le dar. Qu'est-ce qu'on dit le dar? Les exercices qui disent le dos, c'est le lombaire, ça doit être comme ça, tu cibles que les dorsaux. Lève les tirages horizontal ou là, vertical. On vide le blas, le dorsau, comme on a dit, yak. Et on essaie de faire un tirage. Yak, c'est une. Le mouvement. Comme ça, on n'appuie pas sur les triceps. On ne bouge pas les coudes, on ne bouge pas les avant-bras. Et on commence à bouger les avant-bras. Là, on commence. On va voilà, on va engager les triceps. Là, ce sont les coudes. Normalement, le gars, les séances dit les dorsaux, les coudes, dit les tics et les poignets, c'est des indicateurs. Dit les pâles à carib dit le sein, comme on a déjà fait le réel. La carib le kabir dit le sein, la carib le sein. Moi, ce que j'aime bien en fait les explications d'Abdou, c'est qu'il dit qu'il y a comme des exemples les mobsatins. Je vais vous dire parce que parfois, quand tu fais l'exercice, tu ne sais pas. Mais quand tu donnes des exemples comme ça, ça fait un peu de temps. Ça fait un peu l'exemple que je venais. مجدولين اختي سي سكو في شوف سا سيت ان بوتي ميساج اختي غادي نستغل الفرصه خذ راحتك الناس اللي كتخرج في السوشيال ميديا وكتعطي دي كونساي وكتوري دي زيكزارسيس اريتي ان بو دو فير كون سي تو اون بارل بو دي مو تكنيك راه كاين واحد الشريحه ديال الناس اللي ما قراوش حكمت عليهم الظروف الصغر انهم يتعلموا صنعه ولا يهزوا عائله ولا وهما ناس نقيين في عقلهم نقيين في حوايجهم نقيين في لباسهم مي ان كانت تحت لهمش الفرصه صاحبي راه ملي كنبداو نهضروا معاهم دي تكنيك اي تو ما كنوصلو لهمش لو ميساج بسطوا المعلومه ما امكن باش كلشي يفهم جميع الشرائح اللي عندهم واحد لو نيفو انتليكتويل عالي الناس اللي ما قراتش كلشي باسكو كاين الناس ما قراوش من قيم في عقلهم va
essayer ma jdourine et tu vas me dire qu'est-ce que tu sens sur les grandes dorsales d'Yelk. Voilà, voilà, exactement, bravo, bravo, bravo. Lève un peu la tête, je chauffe Kbeltek. Tu fixes un point ici à regarder. Naya, ma jdourine, là, voilà. Voilà. Et on contrôle le mouvement. La flex excentrique ou la flux concentrique. Alors, flux concentrique, la majorité de nous, elle est le concentrique et l'excentrique, elle est le dos. Ah, c'est là qu'on a les probabilités d'une blessure. Voilà, c'est un exercice très important, comme ça, c'est échauffement et étirement à la fois. Comme ça, on se prépare à la séance. Les gens qui ne savent pas, les gens qui coach, les réseaux sociaux, les ex-compétiteurs qui m'ont souligné ça au départ. Je voudrais te dire, qui est la first competition ou une seconde, je m'en تاريخ هتلر. بون لا بروميير كومبيتيسيون سيتي اون 95 اي سيتي با موا كان واحد السيد كنت كنمشي نتريني عنده في اوسبيتال ديوبريغات بارسيلون فرناندو وهو سيتي ان كومبيتيتور هو والزوجه ديالو ما جيتي ان جون هو كان شاف داك لا جينيتيك شحال كانت عندك من عندك ساعه 95 راه عندي 20 عام دافي 20 طون والله كملت 20 طون وشافني هو سي اتيري عندي وبقى لاصقني لا يفوك تو فاس دي كومبيتيسيون يفوك تو فاس هذا الي Se mettre dans le monde des compétitions, c'était se mettre dans le monde parce que nous clairement du dopage. Ouais, automatique, mais qui passe la binette. C'est ça ce qui fait la différence entre les old school et les new school. Mais avec un respect, c'est que à l'époque, on n'est qu'un chef ou une tire. Tu sais pas quoi. Qu'est-ce que tu fais? Ben libre. Mais si qu'est-ce que tu fais? Mais l'effet du dopage. ديك اللعبه اللي تشوف واحد شاد دي برازي عندك راه كتخلعك. انا ايسيي دو فير ناتوريل دخلت في هذا لو موند كانوا كيجيو عندي دي كومبيتيتور انا جافي 20 طون تو سي كومون سي لا جونيس كون تو فوا كيلكان يديك بوار وكذا وراه كيهضر معاك مي تو دو كابت با كيس كيل دي باسكو تو امبرسيوني كتشوف له يدي العروق بور سا كو اكتويلمون مي كتلقى ان فان باقي صغير ولا هذا تو كومبرون لو سونتيمون كيلا كتحس به حيت تنسدستي منها تو باسي اي سا سا سي ميساج كاع الناس كي سونت اريفي ان نيفو واعر علاش كنقول لكم يدخلوا اون سال وتلقاو ان ديبيتون جالس اون ماشين بلا ما تجي تخسر عليه باسكو انت تو باسي بار لا ميم شوز سي تو اوبلي تون بروميي مومون اللي دخلتي لاون سال وانت مخلوع بنادم تنسى هاد القضيه ضعتي ضعتي باسكو نورمالمون كون تو فوا ان ديبيتون تو دوا تو فواغ تما سي ان بوتي سوغي بحال كترجع براسك لورا هذاك كترجع فوالا تو في ان كترجع تكيس عليه اغيتي من هبطو تحس تخليه يحس براسو بلي راه ديبيتون فوالا تعطيه ليسبواغ بلي راه حتى هو يقدر وهالحاجه زوينه بالعكس خصك تشجعو الا انت غدير تقول كلو ديرو تحيد وترد له الثقل ديالو تقول له فازي تي كومونس لي كريي دوسو هذا يحس بان راه تو لا اون سي مي دون سو موند À vrai dire, mais d'être bizarre les compétitions. au niveau national. Mais déjà faire des compétitions. En fait, un grand cadeau. Et moi, j'ai une idée. Andy, Anaya. D'abord, on est plus accessible. On est capable de compétition. C'est elle. 95. Il y a une compétition. Nous, les dialogues, quand on a 20 ans, 1995. À niveau régional. Tu vois, tu me indiques que c'est possible. D'abord, tu te dis, ouais, Anna, qui est flash, qui joue au niveau, là, là, qui joue le coach, ouais, là, là. Quand je vois que dommage qu'on n'a pas beaucoup nes belles. بزاف في المغرب باسكو كنحس براسي مع كوتش كنحس براسي مع اكس كومبيتيتور مي كتحس بواحد لو كوتي ديال ان بابا ديال هذاك لو كوتي ديال باغي نعطيك باغي هاك باغي نفعك هاد الحاجه زوينه هادي انرجي ما دكات فادر فوالا كنحس دوك واحد انرجي غزاله الوغ كو لا سي لا بيناتنا دي جينيراسيون اي خلات هاد لو سبور ولا هاد لو دومين خلانا اننا نجمعوا دونك لو سبور افون تو ولا البودي بيلدينغ كنرجعوا لها ديما هي ايدوكاسيون ايدوكاسيون سبورتيف ايدوكاسيون فيزيك وفي ايدوكاسيون كاينه التربيه دونك الا ما كنتيش مربي ولا ما عندكش دوك الاخلاق ديال اتليت واخا انت ماشي اتليت اتليت ماشي هو اللي كيطلع في ستيج كتهز صاك كلشي لا صال انت اتليت حيت عندك عقليه ديال اتليت باسكو انت باغي تزيد لقدام وتيفولوي كيف ما كانت هاد لا ترانسفورماسيون اللي باغي دير دونك انت كيري ولا تسوق لدوك الناس اخرين وكون زوين معاهم باسكو هاد ليسباس راه ديالنا كاملين هاد لا صال هي دارنا حنا كاملين مجموعين فيها شوف مجدولين ان شامبيون بو موا با كلكان كي بخون لا بروميير بلاس اون كومبيتيسيون Un champion pour moi, c'est n'importe quelle personne qui a pris un défi contre soi-même. Un an, je vais me faire la salle, je vais me faire le corps d'Yali. Pour moi, ça c'est un champion, parce qu'il trouve un lifestyle. Amro Kenfe, ça c'est un champion pour moi.
كانوا عبدو ما خايفاش تقدر بقاو يقولوا واش غير اجي وتقدر بقاو يقولوا لك انت مقدره مرجله العضلات داروا مت الدراري العضلات داروا مت الدراري بقاو سي سا هادي كنبغي نقولها كل الكسوه الرجال ولا البنات سي كو راه ماشي غير اجي وتقدر راه الراجل اللي عنده ليفل ديال التستوستيرون طالع وياريت ياريت يطلع ديك لا عاد انت بنت تريني الفوق راه بالعكس خصك تريني الفوق باش يكون لو كور ديالك كامل هارمونيو راه ماشي حيت الا بقيتي كتريني غير تحت لتحت لتحت كل تحت غادي يكبر لا سا مارش با كوم سا سولي شنو شي وحده مقدره ها اشنو الا شنو شي وحده مقدره اش غنقولوا لها يعني كاين ان انت باغي تجبد لي الصداع On fait le retour, on lâche le corps pour s'étirer. Voilà, on étire bien les dorsaux. Oui, boom. Je l'ai, ça fait. Hassidi, vas-y. Boum, là, on squeeze un peu. Tu vois ? Oui, donc. Vers ton sol, chauffe, tu essayes de freiner le mouvement ici oui. pour mettre de la force. Alors, quand je bedoue, tu étires bien et tu repars. Boum, le mouvement, il continue. Poum, poum, poum. Voilà, mais tu respires. Tu respires profond. On dit où l'effort, c'est là qu'on... Exact. Exact. Essaye de ne pas t'arrêter. Ni tu me mets ni tu vas sentir du sang qui passe dans les fibres et tu vas sentir une congestion incroyable. Vas-y. Il nous reste 5, 4, 3, 2. Redétection, il y a 2. Et 1. Relax. C'est bon. Bien arrivé. C'est parfait. Tu as senti quelque chose ? Ça sent comme il le faut. هنايا تو سامبلومون كتحس الا درتي تجبيد هذاك داك لي تيرمون اللي درتي كوريكتومون وفاش رجعتي كونتراكتيتي فريمون شوف كونت اون بيرفيكسيون لو موفمون اون اتاك كو لو موسكل سيبلي خاص الناس تفهم ملي كنبداو نديفيو لو موفمون يا دوتر موسكل اللي كيجيو يتحاماو معاك على هذاك سي لا كو سون كو كيفاش انا جو جير هاد لو بوا كله تو جير با لو بوا سي واحد الكونتيتي ديال لي موسكل دخلوا دارزو تحاماو تما باش يعاونوا لنا غون دورسال هنايا اون سيبلي وهنايا فين كيطرا واحد المشكل سي لو ديفلوبمون موسكولير اللي كيتعطل الى اون فا سيبلي كو لي دورسو ياك فواحد الخدمه وغادي نطلعوه في شهر الا دخلوا معنا ثلاثه ولا اربعه ديال الناس غنوليو نطلعوا لي دورسو على اربع شهور ولا ست شهور سي بور سا كو خص تعرفوا ديك القضيه فاش كيقول الواحد وا درت هاد ليكزيرسيس وما حسيتش بداك سي جوست كو ما درتيش كوم يل فو موفمون انكوريكت الله يرضي عليكم الاخوان توجور نيمبورت كيل اكزيرسيس نيمبورت كيل موفمون حيدوا لكم داك العقده ديال ما نديرش اوف اوف غيقولوا ما عنديش السوفل مون فرير تو فا با فير اريفي د لوكسيجين للمسكل ديالك سي با كوم سا ما كنسمعكش انا اوفر ريسبير بروفون فوالا ريسبير بروفون شو داك السايد اللي كنهضر لكم عليه دونك دزنا من الاكس كومبيتيتور دابا غادي ندوزو للكوتش اي لا ريلاسيون اللي عند عبدو مع لي زاتليت ديالو باسكو دابا كيتريني وكي بريباري مع بزاف ديال لي زاتليت اللي مغاربه كنشوفو دابا باسكو دابا هي الله يخليكم الساحه ديالنا ديال البودي بيلدينغ كبرات بزاف الحمد لله اون دي زاتليت اون ميم دي زاتليت في ايطاجيني الحمد لله فوالا دي زاتليت مغاربه اللي كيسون على ليترونجي دونك كومون تو بو غاردي هذيك لا ريلاسيون مع دوك لي زاتليت اون طون كو كوتش mais en tant que qui se met au باباهم parce que cette قديمه كنشوفوهاش ديما اي كنشوفو واحد لو ريسبي واحد لا ريلاسيون زوينه bon alors déjà pour parler de coaching il faut qu'on parle de que quand tu es un vrai coach ou là tu veux vivre avec le personnage d'un vrai coach alors tu dois coacher ton athlète d'une façon technique et d'une façon psychologique comme ça tu as un athlète qui ديما كيحط لك كلشي sur table Même s'il a un problème avec sa femme à la maison, là, qui j'ai oublié. Parce qu'un athlète qui n'a pas confiance en toi, ou l'endo, mec, c'est hebdo, c'est hebdo, c'est hebdo, ça ne donne pas. Il peut dire que j'ai des problèmes avec la femme, je ne vais pas faire la compétition. Par contre, s'il y a toujours une relation, une belle relation, l'athlète, il peut dire que hebdo, je vais arrêter. Et là, tu commences à le coacher mentalement et à chercher voilà, une solution. Ou à chercher une façon pour le motiver ou là tu peux le motiver par de l'hadra li ghatqorso directement c'est ça le hlo hadra bhal li kantra li dernièrement la tahia al akh hamza li kif minikan et il a pris la première place li tra le mouchkil ma al madame dialo 10 jours avant ayt li min sa voiture comme ça déprimé qu'il li ma ghadish ntla lhet lo jouj hadrat le mon frère on n'a plus une compétition contre les compétiteurs on a compétition de dbrasak bghiti tkhsar tmchi bhalak dbrasak ghatchfa fik
اطلع الى غاني لو برومي لا بروميير بلاص سي بور سا لا كومونيكاسيون حاجه زوينه ملي كتكون عندك مع لو كوتش ديالك و تراست ستادير لا كونفيونس انت خصك تثق في داك لو كوتش باش هو يعطيك كلشي حيت نساو ديك العلاقه ديال كوتش كليون لا فاش كتثق فيه راه هو تيحس بها وتيعطي كاع اللي عنده بارفو اكثر سي جوست باسكو عارف راه هذيك المعزه كما تنقولوا دايوغ كنشوفها مع حمزه كنشوفها مع منعم حتى هما دي زاتليت اللي تبارك الله عليهم ولي كيبريباري معاهم فريمون دي فيس زعما سبيريتوال عندنا دوك كاملين كاملين كلشي كاملين بيهم يسون توس باسي بار دي بيريود صعاب مي الحمد لله انا توجور ايتي ا كوتي دو ايزون توجور سوبر هذاك Et c'est là que tu te sens, que tu te sens bien, que tu les relèves, mais chez Homa. Parce qu'ils ont, ils ont surpassé la période. C'est ça. Les gens qui ont dit qu'ils sont en train de mais au contraire. Alors, quand on est athlète, le mental est un peu. On va passer à notre exercice. Bismillah, comme d'habitude, un archiris l'or, suite Lambert, le tirage correct. في دومين بحال هذا باسكو كتقرا على لو كور هومان اوكي اي ملي كتعطي شي كونساي ولا شي حاجه دونك اوتوماتيكمون كتلعب لو كور هومان الا كانت داك الكونساي ولا ديك النصيحه غلطه بونس كو القرايه زوينه ولكن ليكسبيريونس زوينه بزاف كيفاش كتريني انت دابا كي بزاف الناس كيسحب ليهم بلي لاج راه غيفوت 30 عام ولا 40 عام ولا ما نعرف شنو راه غيبقى اوتوماتيكمون داكشي راه غير محبوس غير فواحد الفتره زمنيه محدده لكن انت شاب لكن انت جون كيفاش تقول لهم باللي راه فيما كان العمر ديالك راه كيفاش كتريني ولا لانتونسيتي ديال لونطريمون ديالك راه انت اللي كتكونتروليها على حساب ليكسبيريونس ديالك باسكو كنشوفوها وكنشوفوا لو ريزولطا فيزيك شوف دابا كنهضروا على ليكسبيريونس ليكسبيريونس الدماغ عامر وكلشي ولكن كنهضروا اوسي على الشيب باسكو الى بو مانتينير الشيب ديالو دوران هاد لي زاني كاملين عطيني المفيد بون سا سي ان كونساي بور لي جون كنهضر مع الناس اللي عندهم 13 14 ans 16 ans tu vois qu'il y a بزاف ديال الناس اللي كيسولوا الى شافوا شي واحد مثلا اجي ولا عنده الى دي باسي لي كارونتين وعنده واحد لو كور باسكو لي كور كي سون بيان ترافايي سا سو فوا tu vois فوالا واحد لي موسكلي لي فول فولنس عامر كاينين بزاف ديال الناس المجدولين كي زون في اون فارياسيون دو سبور في لو ديبي دو تراجي ديالهم هما باقيين صغار زون في دو لا بوكس زون في دو جامباز زون في دو سبرينت زون في بزاف ديال الحاجات اللي كيدوزو البودي بيلدينغ لوغ كور اي سون بازي سور اون فري باز سوليد ملي كنبداو سونترين افيك اون كروند انتونسيتي دي لو ديبي راه انت غادي افيك لاج اي لي زاني اي تو بو با ريكولي باسكو صافي تو هابيتوي باش تريني سي سا le conseil ni kan atel dreli parce que chez de la majorité il tqayd le 1 février في la salle le 1 mars qui dit goul kifach نقدر نولي بحال هذاك راه on ne peut pas faire ça علاش on ne peut pas faire ça le sport c'est un amour c'est un style de vie si tu tombes pas amoureux d'avec le style de vie li gatouli tعيش فيه لدرجه ان tu vas pas te rendre compte حتى درت القراسك ضربتي فيه واحد 30 ولا 40 عام parce que tu aimes ce que tu fais tu n'es pas là باش بغيت le mois 6 نكون عامر باش نبان لا tu es là parce que tu aimes ce sport عندك un défi chaque jour عندك هاد السيمانه ضربت لي بيكتورو avec 80 كيلو خصني ندبس مع راسي نشوف واش غنوصل 120 tu es toujours المايند ديالك مشغول مع فين انت باغي توصل ماشي فوقاش غنوصل شي راه داير بحال رمضان رمضان الا كنتي كتنوض ومشغول في نهارك الله اكبر كتودن عليك انت باقي في الزنقه ولا كنتي من هذاك اللي كينوض وكيديرها ما عرفتش فوقاش غتودن النهار كيدوز لك طويل سا فا جامي اريف فوالا سوبر تري بيان لو موفمون كوريكت ا 100% الوغ سا سي كونت اون كوريج لو موفمون اون فا سونتير لو غران دورسال كي سو كونجيستيون qui douce dem qui ni plein de techniques d'entraînement qui ni des entraînements liquides des micro fissures les fibres musculaires qui ni des entraînements liquides ou dem qui bzaf dil hal ra qui ni des techniques sur lesquelles tu peux te baser باش booster la GH ديالك ولا la IGF1 ديالك ولا la testo ديالك naturellement exactement naturellement exactement voilà très bien avec du contrôle 1 2 3 1
Alors là, elle est en train de travailler avec une technique de tempo, bien 1.3. On a compris le tempo d'abord. Aïe, quand on lâche 1, 2, 3 pour l'arrivée, boum, 1. C'est ça le tempo. Très bien. Et les tempos, ça change. Comment tu te sens? Super. Ah, bah, je suis avec toi. Les tempos, la varie, un 3.3 ou un 3.5 ou un 1.3, c'est selon le volume musculaire, selon la force, selon le corps liquitrini, parce que les corps sont différents. Exactement. Merci. Alors, chauffe, c'est simple. Corps différent, exercice différent. Salim. La méthode d'entraînement différente. Salim. Salam alaikum. C'est simple. Alash, men choufouk, je fais le masters. Alash, men choufouk, je fais le masters. C'est pas très compliqué. C'est pas très compliqué, ouais, mais c'est compliqué. Là, voilà. Parfois, c'est tellement simple que c'est compliqué. Normalement, on va dire, je vais d'abord obtenir le sous-heure, les compétitions et tout. J'ai fait des compétitions à niveau régional et national en Espagne. Niveau, je suis à Cambran, en Khorjoul, européen et tout. C'est bon. Je ne sais pas pourquoi, quand site, parce que quand j'ai eu fait des classes, mais je le voyais quand il prenait un athlète et les old school, c'était la période de masse musculaire entre les old school à quand on guibait à l'époque au coup de quinze chevaux et après tu voyais le mec avant la compète purée, il est charqué. C'est une œuvre d'art. عرفت تعلاش كنت وليت بحال هذاك السيد عندي النيدول حيت هو اللي كيصنع هذاك لو كور ديال هذاك لو شامبيون اي جي كومونسي ا مانتيريسي ا سافوار بلوس سي كوا سو مون دو بريباراسيون اي تو يا في قلنا قرينا في واحد قرينا التحيه اللي فون با مي كومبروند نقدر نقولها لهم بالاسبانيول سي سي تو سالودوس ا لا سكولا انترناسيونال دي اورتوس ان برشلونه الناس اللي قراونا وهذا كنرحموا لهم الوالدين واخا نصارى الوغ اون سي مي افير دي زيتود راه قرا فيها انستيرابي Ok. La même école qu'on a fait en thérapie. Et voilà, c'était comme ça. كنت كدير لا فيبو في مدريد راه شي شحال كنا كنضربوا ديال الطريق وكنمشيو كنباتوا برا بالسيكان وهذا كنباتوا في الجرده باش غدا نقطعوا التيكي وندخلوا لا فيبو في مدريد باش نشوفوا ماركوس الرول باش نشوفوا فلان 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 بوغ تيغي جوست كتقول له كان يو جيف مي وان بيكتشر بليز وانت راه باغي تدخل عنده باش تسولو على البيض وعلى كذا والشوفان وخدي من عند هذا ومن عند هذا اي سيتي كوم سا لانفورماسيون كانت لانفورماسيون تيلمون سا بيز كضرب على الطريق لانفورماسيون vraiment c'était un métal réel bizarre je te le dis détecteur de métal d'abord les ma fahmouch علاش عطاني preview انا ورجع لي ان بو الباسي باش يدير لكم ان لين ما بين لا كيسيون الاولى امتى كومبيتا وعلاش شنو خلاه يتموتيفا والباركور ماسترز je ne sais pas, je suis trop nerveux pour une préparation. Il y a trois raisons pour lesquelles je me prépare. La première raison, c'est que je me trouve plus le team, les athlètes. Tu as une responsabilité des athlètes. Une responsabilité. Il y a trop de préparer un coach, bye bye les athlètes. Il y a des athlètes qui ont fait 3 ans et 4 ans, comme Mouniim Bozar, tout le monde le connaît, qui a fait 73 kilos, ou le débat de Barkallah. منعيم دار واحد ليفولوسيون غزاله ميسكولار فيزيك تحيه المنعيم تحيه حمزه الدري كامل نسيتي واحد بلا ما ديروا لي منعيم عندي هزاز انت جاي فريمون حاليا افيك لو ستريس كو جي فيكو هاد لي زاني اللي دازو المهم صعيب انك تجيري ناس اخرين سي مور ما يمكنش دونك هاد كتحس براسك tu préfères 1000 fois دونك فهموا واحد الحاجه سي كو دابا كيقول جو بريفير نضحي براسي كنخلي دوك لي زاتليت باسكو باغيني انايا اي اون بليس دو سا ماج je suis devenu une personne très nerveuse. Je ne peux pas être dans une... Je ne peux pas être 6 mois de préparation, les étapes, le truc...
tu peux pas. Non, impossible. قلت لي تخنقت. شوف انا pour moi, شوف je vais pas dire c'est dommage. On voulait bien. Personnellement, je voulais bien voir une œuvre d'art ديالنا في الماسترز كنعرفوها. Franchement, je pense نسول اي واحد غيقول واش ما بغيتيش عبدو هلالي في الماسترز كومبيتيشن غيقول لك. شوف دابا on peut rien savoir d'ici demain, on sait jamais qu'est-ce qui peut se passer. On espère, on espère tu connais une petite surprise comme ça, ça fait plaisir. شوف انا pour moi, il est طلعتي والله c'est juste pour je sais. Ça sera un pur plaisir cette fois-ci, je pense. On dit le que le bel Kevin Levron déjà. On te rejoint les hommes, tu fais quelque chose. Oui, oui, oui. Roundness, fullness, dit le Kevin Levron. Ou le fullness, c'est bda. Menjit Lambert ou Watala. La majorité des nes qui ne sont les grands romboïdes. C'est vrai. Mais Lambert, mais qui est douche parti, Mohim me fait dire. Et à part le Lambert, il a l'arti ou le Kadia côté technique. La majorité qui peut recevoir la rodilla ou qui ne sont داك لي غون رومبويد ولي بيتي رومبويد اللي غادي يعمروا لنا من الراس للقاد دورسو باش دايرينهم ملي نفرش لي دورسو ديالي انا تكون عندي واحد العروضيه ويكون عندي واحد الفولنس في الوسط ماشي ملي نفرش ولي صبوره مسوحه سي سا سي سا تكون بلان الفولنس والراوندنس هي ديك كيكون ظهر بابلي سي سون دي زيكزيرسيس اللي غادي نعاود نرجعوا لهذاك لو بوين تكنيك ديال تخوي لو دورسو انغاج لا بواترين انغاج تا بواترين غادي تخوي منها اوتوماتيكمون دربها في لاصال ديرها غادي تحس باللومبير ديالك دخل لداخل اي لا كاينين بلان دو موفمون مجدول كاين تو بو ليسي ايتيك بور فير ان ايتيرمون توتال بور لي دورسو اون تير اي كون اون تير نرجعو عاوتاني يفو با اونجاجي لو لومبير ها ما عندك ما دير بها باسكو لا سي لو لومبير كي ترافاي با دو سوينغ لو سوينغ كيديرو لي زافونسي لي زافونسي لي كي بوف كونترولي لو بوا عارف ان بوا الرويم دونك لا اون با بوزوان دو فير سا اون ايتير بوم ان ديتو البال واحد لي بايد مونتير سون لاكتيفاسيون ديال لي دورسو فوالا اون فيك اون كونتراكسيون فاش كيرجع اي نا با لو دو دياغونال هنا لبرا كيبقى اون سي كوم ال اكزاكتومون فوالا كيكون كيتريني عبدو شوفوا لا ماشين ديريكتومون وراه كنفيريفيوها باش نقصوها تري امبورطون فوالا شوف كونسونتر توا كو بحال اللي باغات هاد الكود وهذا بحال اللي باغي تجمعيهم اللور يس اي Tu sens la contraction? Tu sens la contraction? Ah, hyper. Surtout que quand tiri, quand tiri, quand tiri, then... Voilà, tu descends doucement. De l'explosion, tu vas la sentir squeeze. Boum! Respire, respire profond. Mais je douline profond. Tu dois expirer. Voilà! Ne sature pas ta force. Tu ne fais pas une pression à l'oxygène. D'accord. Voilà, voilà. Joli travail, bravo. Ça fait vraiment plaisir quand tu as quelqu'un qui s'entraîne ou qui a terre des points techniques et poum, et tu le vois, ça fait qu'il dit les instructions, c'est lui-même. Parce qu'il est concentré avec toi, vraiment concentré, mais avec le message, les quatre slow, il essaye, il calme, il a avec les mains, il est au saltilo et poum, il la sent. C'est ça, quand je veux nous faire داك الشيء اللي كتقول يا نيشان كنبغي نابليكي اكزاكتومون ابري دونك واحد القضيه سي ماروكان كاين اللي راسو ما باغيش يتعلم وكاين داك شوف ملي كتكون كتقرا في اون ايكول انترناسيونال باش تولي ان كوتش اي تو خاصك تما مجدوني بان كيقريوك حتى لا بسيكولوجي علاش كيقريوك لا بسيكولوجي دايوغ تو تالور كنت قلت ليه القرايه زوينه مي انت عندك القرايه اي ليكسبيريونس اي عطيني كلشي عطيني كلشي صافي بليزير راه سي ان بارطاج راه تتعطي اي اوتوماتيكمون موا جابرون اي كنعاون الناس اخرين اي سي كوم ساك سا مارش المعلومه ما خصكش بلوكا عندك ملي كتكون صحيحه الا كانت غلطه خليها عندك ما كنشوفوا باللي كنهضروا على رويد ستيرويد دوباج رجال وبزاف الرجال كيقول لك ما تناخذوش الوغ كو تيكونوا تياخذوا باش يبينوا مثلا واحد ليماج ديال انه واعر ناتوريل واقيلا ولا اي بالعكس الا قلتيها غادي تصوفي بزاف ديال الاولاد اللي داروه وبداو صغار وندموا مي زوستي واحد السايد اللي بغيت نسوليني انا بغيت نسطر عليه هما لي فام اللي
اللي كياخذوا دوباج باسكو ما كنهضروش عليها. كيجيو عندي بارفوا داك ليونط اللي ماشي كومبيتيتورز، ما عمرهم طلعوا للكومبيتيسيون، سي جوست باسكو شافت وحده في برا دارتها، ولا شافت واحد باقي صغير ودارها ولا با كبير، كتقول لك انا بغيت نجرب، واقيلا غيتزادوا ليا ما نعرف الكوادريسيبس، غيتزادوا ليا الفيسي، غيتزاد ما عرفت كي غنولي. شنو هو لو كونساي كو بو دوني لون بيرسون اللي باغا تدخل على هذا الشيء وما عارفاش، ولكن باغا غتدخل عليه اكسيتي، باغا تبدا؟ شوف كونت اون بارل دو موند دي ستيرويد، عندك غير واحد بوتيت ايدي، لا فارماسي، كونت اون دي فارماسي بحال كتحس بواحد الراحه نفسيه. علاش؟ باسكو تي سون كو فيها الدواء، راه هذاك الدواء اللي عندنا في لا فارماسي الا مشينا خديناه بلا بريسكريبسيون ديال واحد الاختصاصي، راه غادي راه الباراسيتامول باغ ان اسبيجيك ميل باش ناخذوه، خص واحد لو سبيسياليست يقول لك غادي تاخذ واحد في الصباح اي ابخي 8 اور تي برون ان اوتر. الا جيتي لنا انت مسي راسك مخك وقلتي اوليو نو غتقول مثلا اوليو دو بروندغ 1000 ميليغرام غادي ناخذ 5000 دان كو غيحيد لي الحرق، تو افوار اون كريز كاردياك، بزاف ديال التخربيق يقدر يطرالك. سي سكي سباس دون لو موند دي ستيغوي. انا جو دي كو سي با كونسيي، مي او موان الى الانسان صافي الي مع راسو، باسكو شوف شاكان حر في ذاته كل الى الانسان الى فيو كو هاد ليدي هادي غلباتو او موان سير صاحبي ديرها كوريكتومون مقاده، سير عند ان سبيسياليست، سير عند ان اندوكرين نياز، شيرش دي بروفيسيونيل، قلب. واشنو تقول لدوك الناس اللي كيقول لك وانتم حيت جربتو ساليتو وخديتو الفورما وكتقول لنا حنا لا؟ باسكو شفت هذا واحد الكومونتير كنت شفتو، كنت درت واحد لا فيديو مع ماكيريم وكان قال البلاد بلا ما تدوبيو، بلاش عليكم سير ناتوريل ماكسيموم، بغيت طلع كومبيتيسيون ما نعرف شنو، لقيتي راسك عندك ما تعطيو غير عند تقدر تطلع اون كارير مانيفيك ديك الساعه بدا، والناس قال لك واحد نتوما تا كدقوا كتسالي وعاد كتقولوا لينا حنايا ما تدقوش ما ديروش. الوغ شوف سمع اون افي 18 طون دو ميسكولاسيون عند خمنا نمشيو، سي لا ميم شوز اللي قال ماكيريم. دابا كيجيو بحال كتصعب عليهم الطريق الوغ كو هادشي اللي وقع. سير اخويا انت شربوا كاع سنين parce que des gens comme ça là, mais tu peux pas conseiller des gens pareil c'est ça ça fait parce que ملي كتهضر مع انت وغادي يجاوبك هو ما غاديش يشوف بيه تقتنع هو. alors ça y est mon frère vas-y fais ce que tu as à faire, prends des doses, prends des super doses, غادي تفرقع. شنو تقول له؟ راه tu prends des super doses غادي تفرقع. c'est normal بما في الكلمه من معنى. دوزو لو 4e exercice شنو غيكون؟ on va passer au 4e exercice que ça va être ou الا لاحظتي خدمنا في لي ماشين. tu es plus انت machine ou la free weight poids? Il faut faire tout. Tout. Avant, on n'avait pas de machine. Ok. Donc on devait se baser sur le free weight. Alors pourquoi pas là qu'on a d'autres options à part le free weight? Pourquoi? Il faut travailler tout. Il faut faire tout. Vraiment, je te connais, tu communiques trop. Elle est le domaine. Les charlatans. Voilà. Rokia. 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 هما لو بغيتي تهضر على شي واحد هضر عليه في جوج الحالات، ولا بغيتي تصحح ليه في جوج الحالات. الا كان داك الشخص قلل الاحترام عليك اون طونك كوتش اتليت سيتيرا ايتسترا باسكو في بارتي دو هاد الدومين، الا كان داك الشخص كيخربق غتعطيه العصا. اي ديغنييرمون شتك كتهضر بزاف، اي جو مو سوي دي سي بيان دو فوار سا باسكو تو كوريج. المهم بنادم ما كياخذهاش كوريكسيون، كياخذ بحال اتاك ولا كيفاش كياخذو، مي لو بوت فريمون انا كنحس بك بحال عندك ريسبونسابيليتي اونفير هاد لا جينيراسيون بور باش تعطيهم المعلومه الصحيحه ديال ها اشنو كاين. راه كاين اولد سكول كاين نيو سكول، ولكن راه كاين واحد الحاجه سميتها لا لوجيك فاكتس سيونس. ها اشنو كاين؟ شنو كيظهر لك في هذا الشيء اللي واقع دابا ديغنييرمون وفي هاد الاشباه ديال لي كوتش؟ سي دوماج كولينا كنقولوا هاد الكلمه، سي تيلمون ديسيفون كولينا كنقولوا اشباه كوتش. شحال هذا كوتش؟ عشناه هو كوتش، كتبقى تشوف فيه غير واحد لا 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 دابا كاين مدربين وكاين مخربين وكاين صحاب الانظمه الغذائيه والانظمه الحذائيه، ولينا عايشين فحال واحد العالم ديال لي بوزار. D'accord. Avant, le tableau, il était clair, il était net. On a un gaba, on a l'asafir, on a l'ma, on a l'chler, on a l'chmch. D'abord, واحد الشريحة. Avec respect, واحد الشريحة أخرى اللي vraiment كتعطي معلومة. D'abord, جاونا واحد الشريحة ديال هادوك اللي كانوا ضاح طو طابلو بداو يرشوا هكا ويرشوا هكا. ومن بعد يقول لك هذا سي ان طابلو كي فو دو لارجون. يا غيان. Je pense que c'est la شكون لا ريسبونسابيلتي ديال من؟ C'est la responsabilité des gens اللي كيثيقوا في هاد الناس وكيردوهم هما
دي كوتش. لا هذوك شوف دابا كاين المعلومه، كاين المعلومه الخاطئه وكاين تصحيح المعلومه. انا مع تصحيح المعلومه الا كان هذا هو الهدف ديال الفيديو ديالك. انا ضد انك تستعمل ليماج ديال واحد غير باش تهبط منه وتغابسي. انا مع انك ديك لا بيرسون لو بوت ديالك انت باغي تزيد بالدومين القدام، باسكو كيف قلت لك كتحس بلي عندك واحد لا ريسبونسابيلتي، معلومه عندك بانت لك غلطه غادي تصححها. كون تي كومونس دوني زانفورماسيون شوز كو انا جو سي مي دون لو موند ديال السوشيال ميديا، من ايامات الفيسبوك مازال ما دارش يلاه دار لا كاميرا، مازال كتبغي تطلع شي واحد كاميرا كيتخلع من لا كاميرا. انا الى لو تراك اون دون دي زانفورماسيون اون ابليك لي زانفورماسيون سور سوا ميم اي اون فوا لي ريزولطا اي لي جون اي فوا لي ريزولطا. باش نبقاو نجيو ون اون فا ايسيي دو ناجي كونتر لو كورون ونعومو حنايا ضد التيار باش ناتيريو لاتونسيون على ود البوز. هذا هو المشكل اللي ولا طاري، ولا كيبان ليا كلشي تيدير كلشي على ود البوز على ود الفيوز باش طلع لا فيديو، وماشي ما كاينش ديك لا ريسبونسابيلتي. واش كاينين صاحبي راه كاينين الناس اللي جاوا بغاو يعطيو دروس لا بيوميكانيك، ايزون كومونسي ا كريتيكي دي شامبيون، ايزون كري دي ميثود اللي الناس موراهم داروا بهم فورمات بزاف. سيت بلي واسمح لي، كاينين الناس اللي كيجلسوا كيحل لك ان لايف وكيبدا يهضر لك مع الناس، لوغسكو كتلقى لا ماجوريتي ديال هذوك الناس اللي كيتفرجوا في هذاك السيد عندهم فورما. شوف غادي نجيو من الاخر وغادي نهضروا بدون لغه خشب وغادي نلخصوها. تو تو مي دون سو موند باش توصل لواحد لو بوتي نيفو. كومون تو فو كو انا عندي ان بوتي نيفو على هذاك اللي كيعطيني النصيحه؟ خويا انا مزيان كيما انا جو سوي بيان، انا جو سيرباس بواحد لو بوتي نيفو. انا صافي خلي داك الشيء عندك، انا غير بهذا الشيء اللي عندي واخا غلط انا محقق واحد لو بوتي نيفو. هذا الشيء راه كنهضر على لي ديبيتون، باسكو دابا الرياضه شاعت هاد الرياضه هذه، الدرجه راه ولات تخي تخي بوبيلار، كلشي باغي يكون مزيان في صحته في جسمه كذا، سي تخي بيان سي تخي جولي، مي فوا تيلي شارج لا طونس. شوف سي سي فيني، والناس ديال اللايف ستايل ديال البودي بيلدينغ لو فيتنس اي دواف رياجي، خاص الناس تنوض تبدا تهضر. هذا كيخربق الاخر كيخرمز، واحد جاي كيقول لك اه اجي نوريك وجبه باش تقدر ب 10 دراهم. بون داكور وي تو نوز وي تو نوز افي ان تري جولي منو بسريدنات بتميرات بجوج دراهم بالروز، مي لا كيستيون كلي شحال من روبات خسرت 10 دراهم خصك في النهار لهذاك الدريري الصغير باش يوصل لواحد ليفوليسيون ميسكولار؟ خصو مينيموم واحد ربعه ولا خمسه، هي ولات 50 درهم. اذا انا كنجي كنحل اون فيديو كنوهم واحد شريحه الشباب كي سون اوبسيدي عندهم لوبسيسيون باغي هذا ليزون فان باش يشوفوا داك باش انت تجي تفرج فيا انا وتلايكي لي وتكتب لي تما وينوض لي الروينه تما وتنوض لي السبان في لي كومونتير ورد عليا رد عليك. المهم انا مون تخيك خدام lorsque c'est pas vrai. Voilà un point c'est. On va faire le dumbbell row unilateral, c'est-à-dire on va dumbbell row بالانتير و غنديروها unilateral c'est-à-dire id id كل وحده بوحديتها. اوكي. Allons-y. اه واحد حط واحد لا فيديو كتبهم اللي صححت له ما عجبوش الحال، دخل عندي البريفي ملي قلت له كذا هذه وتزير وترون، اللي مشيت نشوف لا كونفرساسيون لقيت بنادم مصيفط لي من 2019 اه تشي مون ايدول تشي. دابا غيجي واحد واحد القضيه نقدروا نديروا فيديو كتب لي كون جيتي كامل وغيدير فيديو عليها، سي جوست باسكو حيت بوحديتو ما غيدير فيه تحد، دونك خصني ندير تصوير شي واحد اللي اتراكت. سي دوماج والله الا سي دوماج، زعما كنبداو منيتي ولا هادشي ميع ولات واحد الميوعه ولات ما بقاتش ولا هادشي كيدار على الفيوز. صافي هذا خصني نشد تصوير فلان ندير هنا. واه صاحبي شنو؟ بركة صاحبتي تريني او خليتي شدولينا صاحبي. غادي نخدمها واحد شويه شوف دراري شويه سيريو مرض عليك اي وسيريو وبارك الاخوان راه سماو راه منشر بالعربيه صافي با دير كو خصنا نبقاو ننشرو داكوغ. يا دي جون اللي خرجوا في السوشيال ميديا اون فا با دير اون سيت با لي نو اون سون فو كارين سي سا باسكو لو بوت اي دو كوريجي. مرض عليكم هاد ليكزارسيس صافي كفا كفا يا كفا كيقولوا انتهى الكلام. هادي مولا راه صاحبي شوف هاد ليكزارسيس الاخوان اون نو بو با بالونسي لالتير فيغ لافون باسكو الا غادي نخدمو افيك دو كونترول سويون لوجيك، ماشي ضروري نكونو اساتذه ماشي ضروري نكونو طيارات باش نفهمو ان سي جو كونترول لو موفمون افيك دو بوا ياك اي جو بوس لو بوا اون افون جو كومونس ا اكتيفي le front deltoïde. C'est pas ce qui nous intéresse. On est en train de travailler les dorsaux. Et pour travailler les dorsaux, on a besoin de la pression à la dorsale. Le mouvement correct, c'est
écarter de la jambe pour laisser واحد l'espace fin غادي on va bouger avec le coude. Il y a une variation de cible des angles précis في le dorso. شكون اللي كيحكم علينا في هاد لا variation؟ La trajectoire. C'est le poignet. Fin غادي le poignet. واش غنجيبها لهنا واش غنجيبها لهنا. C'est tellement simple. C'est simple صاحبي, c'est pas la peine d'aller chercher les midi à 14h. C'est simple. الحاجة الوحيدة il faut respecter une règle, une seule règle. Le poignet يقدر يجي فين ما بغيتي. ce qu'il faut c'est ne pas décoller le coude mais le corps ديالك ما خصوش يمشي لهاد الجهة. alors on peut travailler ici, on peut travailler ici le bas et le haut mais le mouvement خصو يمشي نيشان ما يبقاش. Si tu as des compétitions à l'étranger à l'époque, mais je suis là, d'abord. Non. Je suis là, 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 je suis مي قول لي عطيني شويه الامل خاصهم يخليو لو دومين العلمي الا كنتي ديبيوتون في الدومين ما فيها باس تصغر راسك باسكو tu es débutant tu en es conscient تكون واعي بها تصغر راسك وتمشي عند الناس اللي عارفين اكثر منك باسكو شوف يا توجور ميو ديما كاين محسن منك كيما مشيتي انا جوبونس كون كان سوقنا عندنا هاد الشيء هذا اللي كتهضري عليه ما عندناش الناس هادو قليل الا من رحم ربي وصافي نقولك دابا انا شنا ميم با ايدي انا جي اون دوز دو بليزير دابا انت كتهضر انا كنسمع ليك دايور نتوما ما غاتبانش لكم في الكاميرا بيتيتغ مي راه لا سال دابا شي 12 ولا وحده الليل وحده الليل لا سال راه عامره اي كلنا جالسين وكنسمعوا وكتحس بهنا بنادم باسيوني بنادم باغي يتعلم اي كتحس بداك لامور فهمتي كتحس بكلشي اونغاجي وتيسمع وكاينه كونفرساسيون تنهضروا ماشي ديال شي منكري من شي لا ما خصش هذا يبان عليا وهذا هو المشكل تولات كومبيتيسيون نيجاتيف ماشي كومبيتيسيون ديال الواحد يطور من راسو مي كومبيتيسيون باش يهبط الاخر وكاين فرق بيني وبينك انا سا مونك لي زولت مي وي باسكو كنتي كتدخل كتلقاي السد الناس دابا انت دوزتي الاولد سكول ودابا انت هنايا وكتقول او انكرويابل داك لو ترافاي كوليكتيف اللي كان بيناتهم راه طالعين انا وياك الكومبيتيسيون وحده وكنتريني معاك وكنقول لك لا راه دارك خاصك دير له الاخر كيقول له لا خاصك دير فهمتيني دابا الكومبيتيسيون كيسون ترين تو لي دو كيقول كيقول لك والله تندعق مو فوق البوديوم اه هي با فهمتيني سي داك ليغو ولا واحد ليغو انكرويابل انا قلت لك ولات كومبيتيسيون ماشي ديال نطوروا من راسنا كومبيتيسيون ديال الاخر حدايا خصني نصحقوا تشوفوا سي بلوس كونتر لوتر بيان فوالا سان تورني لو كور لهي بلا حتى شي حاجه فوالا لو كود يبقى قريب لو كور ديالك اي لو بواني سي ا توا دو شوازير على المجدولين او تو فو كونسونتري بلوس لاتونسيون سور لو دو داكور D'abord, puisque tu es en train de faire un essai, essaie de faire l'essai ديال le tirage هنا ou هنا. بجوج. Pour faire la différence. La tension fin que tu où tu peux créer de la tension في le dos. Triangle لي هما. فينو نوفل فينو. واو. Voilà, on va passer à un autre exercice. Rear delt. Et Radhi Urina, encore une fois, Abdou, la démonstration, comme ça, tu fais en même temps, on apprend, il y a du fun, il y a du tout. Chouf, on va corriger un peu le mouvement là, qui fait une ruine incroyable, parce que tout le monde il commence à travailler comme ça, et c'est pas comme ça qu'on travaille le mouvement là, parce que là, on engage les triceps et on n'a pas besoin d'engager les triceps. Alors, quand on prend la machine, le mieux, ce serait de plier les coudes et on tire avec les coudes pliés. Ça, c'est les épaules postérieures. Quand on fait une extension, un petit chauffe, là, tu as engagé carrément les triceps. C'est ça. Chose qu'on n'a pas besoin de faire. Blockhead, ou qu'est-ce que c'est ديون شوي صغيره صغيره كتنيهم غير ان تو بوكو كوم سا شو تو بروتيج ما كاين لاش انغازي ان موف الله يا خويا نوفل هضره من الصباح اصلا سيتي فوليو ديال ما هذيك من الصباح حاضيني جو مجدولين الو فوالا فوالا تري بيان لا ريسبيراسيون تري بيان بحال اللي هضرنا عليها لا ريسبيراسيون ما خصهاش تخطاك في كاع لي سيري ديالك Joli travail. Voilà. Voilà. Et on ne dépasse jamais le dar ديالنا. Blaman, dire que. Ramchid, tu fais un F-Zef, radin, chimou, F-Zef.
Voilà, avec du contrôle. Voilà, مجدولين عاوتاني بالتيمبو ديالها بالمسائل. مجدولين تقدرات عاوتاني. لا بالتيمبو ديالها بداك الشيء هو هذاك وي. ما ضحكين. بيسبس. دابا لي بيسبس ولكن غنخدمهم بواحد لابوزيسيون ان بو سبيسيال. انا غنفهمك علاش. كونت اون ترافاي لي بيسبس بويسكون ايو لو بريفيليج ان جاو اي نوز اون كريي اون بار كون ابل لا بار زيت. Alors, la position qu'on doit prendre après avoir travaillé le dorsal et les épaules postérieures. Nous avons pour créer une pression à la dorsal, voilà l'épaule postérieure en travaillant les biceps. On va pencher un peu devant. Très bien. Penche un peu. Mais. La règle principale, c'est quoi Par rapport à quelle partie du Engagé. La poitrine toujours la engagée. La poitrine, on va faire un petit peu de l'arc-iris. Je suis en train de dire, Oustad, Oustad, Oustad. Non, mais tu as fait le job, tu as fait le job. Non, parce que tu as compris l'histoire. Dès le départ, le circuit, comme les Allemands. Très bien. Parce que rien n'est fait au hasard. Tu as même dit qu'il y aura un cas, parce que je n'ai pas les exercices parce que qu'ils brillent. Là, les exercices parce qu'il y a un ordre logique. Voilà. Bref, d'accord. Alors, on penche un peu. On penche un peu pour contrôler le poids du corps. On engage les pecs, on trouve notre arme lourde et on met les coudes lourds. Comme ça, on met sous pression les rhomboïdes, les trapèzes, les épaules postérieures ou très fort. Et là, on travaille les biceps. Boum. كتب لكم هادشي زوين كيبانها هكا زوينه في هادشي بوم سي اوريبل بوم الموت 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 اي اون ايسي دو غاردي لا بار في لا تراجيكتوار ديالها لو بلو بري بوسيبل من لو كور ديالنا تما ايسيو تجربوها ايسيو تعاودوا لي لو ميم سيركوي اللي درنا غازي جو جو فوالا فوالا بيان افيك دو كونترول Et tu gardes la même position. Mais si tu te dis que tu es là, voilà. Voilà. Parce que tu as le biceps. Je sens tout le monde. Tu peux regarder. انا كنت اونغاجيو لا بواتري تني و ان بو ركابي ديالكم شويش هاد ليبيزود صراحه ما سخيناش بهاد السالي تعلمنا بزاف د الحوايج راني كاملين ليكيب تكنيك تبارك الله راه تي معمره لا سال كامله ضحكنا نشطنا استفدنا داز سيونس مانيفيك ميرسي بوكو سي تري جونتي ان ديرني مو باي باي راه باغي نمشي نعس لي زامي غنتلاقاو في ايبيزود جديده مع تشام كان معكم عبدو هلالي اي مجدولين نتلاقاو فيديو جديده بيزو باي تيري لي يلا بوشينا